تو منی یاتاں کپے سائے کب من تئی جند شناسنت تہی امراہاں تو پا کئی پندلو مکراں کپتے دست جت چونے اداکاراں تئی ساپیں دل پیم بے مناں تا ناو تہار مائیں شپاں روچا گوازینت کنے تاں منی نامہ مگرے چون یقین بیت تئی دل تو منی جانا مکپے تئی نپادانی سرا انگا منی بوش انگیں بے مناں ٹپریں بکمل ترا کنٹگ نہ جناں تو کہ انباز کنے پکیں سر جاہا وتی گیر نیتیں منی زاں سر کے تئی واب جائیں پردیے چادرہ ماں پوشی تہاری چماں واب کہتیں ترا تاں چماں مچکاں ماں تئی بدن پا منی انبازاں زریت درائیں شب تو منی یاتاں کپے سائے کب برپیں شب پتئی مستیا قیامت کاری بے مناں کینو تئی لاڈوکیں درداں ماری بے مناں کینو تئی تلوسیاں شیزاری کئی ودارا تو شپا صحب کنے پا گیاسگ جان کشے تو دپا دارے کئی نامہ گرے دست کمکاناں ترا پکے زرے آزگے باریں اگاں دراہاں تئی زیمیں ٹپ تو منی یاتاں کپے سائے کب